السلام علیکم، السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے بھائی جان؟ سب دوست کیسے ہو بھائی جان؟ فٹ ہو؟ ٹھیک ہو بھائی جان؟ میں ٹھیک ہاں۔ تہاݙے سامݨے اڄ بھائی جان کش ہے؟ اے بھائی جان کھجی دا پتر۔ اڄ دے ولاگ دے وچ بھائی جان تہانوں زبردست ولاگ ݙسیسوں، کیونکہ اڄ یار بڑا نقصان ہو ڳئے ساݙا، کیونکہ یار تقریباً ہی تقریباً میری فصل نوں مولا یار پئے ڳئے، مولا انج پئے کہ چھولے نوں سارا نقصان ݙیندا پئے۔ تے نقصان واسطے اساں ہک چیز لئی ہے، اے ݙیکھو۔ نقصان مینوں ہوندن بھائی جان، ایندے وچ کیوں بچاوݨ واسطے اس نوں میں پوریساں، تہانوں ݙکھیساں بھائی نقصان کتنا تھئے۔ تے اے نقصان واسطے کیڑھی چیز لے تے اساں آئے ہیں؟ کھجی دے پتر۔ اس توں بعد اساں لے آئے مولے واسطے جناب زبردست نسخہ، جو مولا ہے ختم ہو ویسی، یعنی کہ سیوی اس نال بالکل ختم ہو ویسی۔ ہݨ اساں لاوݨا کیویں اس نوں، ان ختم کیویں کرݨا ہے؟ لائن قطار تاں ساری چھولاں دی کیویں کھڑوتی، چیک کرائیں۔ لائن تاں ساݙیاں بڑیاں کھڑوتیاں تے مولا کتھے پئے؟ مولا انہاں جگہ تے پئے ڳئے نا، انہاں دے وچ بݨ ڳئے۔ ہݨ میں بݨاوݨ انہاں تنݨ دے طریقے، بھائی، تنیساں کیویں؟ جان کیویں تنیسوں؟ اے جیویں سیوی نہیں ہوندی، سیوی نما چیز، اے سیوی نما چیز۔ اینوں ہݨ میں ختم کریساں کیویں کر کے؟ اے ݙیکھو، لاوݨ دا طریقہ کار ݙیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ہݨ لڳدا پئے۔ اے آپے ݙوجھے ݙینہہ ختم ہوئی کھڑی ہوسی۔ اے وقفے نال لاوݨی ہے، کیونکہ وقفہ اس نوں ݙیوݨا ضروری ہے۔ یار اصل میں لاوݨی تاں سارا ہی، اے وی اچھی ہے یار، سار توں علاوہ اے ہو ونڄے، اے بہتر ہے یار، ساری ہووے تے او وی بہتر ہے۔ نقصان توں یار بچدی ہے۔ اے ہک نوں ٹکیسی نا، اے آپے سیوی یعنی کہ مر ویسی۔ اے ہݨ میں چھکݨ واسطے چھکیندا پیا۔ چھک یار، چھک یار، ٹائم کوئی نہ۔ فی الحال اتنی اتنی لا۔ ادھر لاؤ، لاؤ، لے آؤ، لے آؤ یار، لے آؤ، ٹائم کوئی نہیں، ٹائم کوئی نہیں یار۔ تقریباً ہک میں سارا مال لاوݨے۔ اے تاں تہانوں تھوڑی جہی چیز تے ݙکھائی کھڑا نا، اے میں پوری چوگردوں اس نوں بھواوݨی ہے۔ اس طریقے نال لے آؤ۔ کم حال تائیں بڑا کافی پئے یار شاد حسین، تیری تھوڑی وجہ توں میں نا پچھے ہویا کھڑوتا بھائی، میرا تاں کم حال تائیں بڑا پیا ہی۔ اے آکھی جاری ݙیا۔ اے چیک کر، اے اصل طور تے انہاں نے نقصان جیڑھی کریندی ہے نا، نقصان چیز جے توں میں بچاوݨ واسطے انہاں دا استعمال سانوں کرݨا لازمی ہے۔ ݙیکھ، ایݙوں نکلے نا، اے ختم ہو ویسی تھائیں، پریشان نہیں تھیوݨا۔ اگر کہیں دے مولا جیہا لڳدا پیا ہووے، چھولا نقصان ݙیندا پئے بھائی جان مولا، تے فوراً انہاں دے نال لاؤ تے پوری یعنی کہ سیوی یا مولا ختم ہو ویسی۔ ہݨ تساں چیک کر سڳدے ہو میں کتنی جاہ تے لائے۔ میری ویڈیو بھائی جان تہانوں لڳے اچھی، سمجھ آئی نہیں؟ بھائی جان، میری ویڈیو تہانوں لڳے اچھی، تساں میرے چینل نوں سبسکرائبر کرݨے، ملک مشتاق حسین ولاگ۔ تے کل دی واسطے نئی ویڈیو۔ بھائی نقصان بڑے ہوندے پئن چھولیاں دے، تلائیاں دے وچ، مݨاں دے اُتے کیڑا مولا رگڑا کڈھی ویندا ہے۔ میں کھجی دے پاتر لا کے یعنی کہ ٹکیسی، او وچ منہ چ کوڑا ہوسی، ختم ہو ویسی، اڳاں نہ ٹرسی۔ ہݨ فی الحال جال وچھا چھوڑی میݙی والے ختم کرݨ واسطے، اتھوں ختم ہو ڳیا۔ تے بعد سر دے، سر لاوݨی ہے۔ سر دی ویڈیو تہانوں ݙکھیسوں اڳلی نیکسٹ ویڈیو واسطے۔ سر کتنا فائدہ کریندی ہے، کھجی کتنا فائدہ کریندی ہے۔ کھجی وچ لڳی ہوئی، تھاؤں پٹ کے تھائیں لائی ہے۔ تے انشاءاللہ جیندے ہوئے مولا میرے نمبر تے رابطہ کرو، تہانوں مولے دے ختم طریقہ کرݨ دا موقع ݙیساں ہے۔ بالکل سپرے زیادہ نہیں کرݨی ہے، نقصان ہوندے چھولیاں نوں سپرے کرݨ واسطے۔ انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ چینل نوں سبسکرائبر کریا ہے۔ اوکے، اللہ حافظ۔